عليڪم آئون توهان جو زبير جعفراڻي هن وقت مڪلي جي ماڳ تي هڪ چڪر وري به اوهان سان گڏ موجود آهيان منهنجو چينل يوٽيوب زبير جعفراڻي جي نالي سان ان کي سبسڪرائب ڪندا ناظرين هي منهنجو ڪيميرا مين جيڪڏهن توهان کي ڏيکاري هن پاسي تي هي ڄام نظام الدين سمي جو جيڪو آهي سو مقبرو آهي جنهن کي ڄام نندو به چيو ويندو آهي ۽ اهو ڄام نندو جيڪو آهي سو جڏهن سمن جي حڪمراني جڏهن سنڌ جي مٿان هئي ان زماني جو هي جيڪو آهي هڪڙو حاڪم هو جنهن جي حاڪميت جي اندر هي سڄي جيڪا سلطنت هلندي هئي ۽ هن کان ٿورو پرتي اسانجي دولهه درياهه خان جي مزار آهي جيڪي هي توهان جيڪو مقبرا ڏسو ٿا اهي ان کان به اڳتي آهن اهڙي طريقي سان هتي جيڪو آهي وڙان وڙان ڪاٺي ۽ جيڪي هتي بادشاهه جيڪي دفن ٿيا پيا آهن جن جي هڪڙي وڏي تاريخ ملي ٿي وڏي هڪڙي هسٽري ملي ٿي ۽ اهي ماڻهو جيڪي جن پنهنجا ٺاٺ ٺنگر سان جيڪي اهي ڏينهن ڪٽيا انهن جيڪو آهي بادشاهيون پنهنجي پاڻ ۾ گذاريون بخملي محلن جي اندر رهندا هئا ۽ هزارين ماڻهن جي رعيت جي مٿان اهي پنهنجون حڪمرانيون ڪندا هئا پر اڄ اهي زمين بوس پيا آهن عبرت جو مقام آهي ته هتي اهي ماڻهو آهن جن ڪڏهن پنهنجو پاڻ کي جيڪو آهي اهو پنهنجو پاڻ تي ڪک نه سهندا هئا، اهي جڏهن هلندا هئا ته بخمل تي پير رکندا هئا، اڄ اهي ماڻهو هن مڪلي جي ٽڪري جي اندر مدفون لڳا پيا آهن. هي شاندار عمارتون ان ماضيء جو اهو اهڃاڻ آهن ته هي اهي ماڻهو هئا جن پنهنجا جيڪو آهي سو رنگين زندگيون گذاريون پر هن وقت اهي اسان جي لاء عبرت جو نشان بڻيا ته دوستو هي دنيا جيڪا آهي سا اهي اچڻي ۽ وڃڻي آهي تنهن جي ڪري آئون چوان ٿو ته هي جيڪو مڪلي جيڪو آهي هي هڪڙي عبرت جي جڳهه آهي هي اسان جي تاريخي جڳهه آهي اتي اسان کي اچڻ گهرجي اسان جي ٻچڙن ننڍي نسل کي وٺي اچڻ کپي انهن کي اهو ڏيکارڻ گهرجي ته ڀائي اسان جي ماضي ڪيتري شاندار آهي اسان جي ڪلچر ڪيترو رچ آهي ۽ اسان سنڌ جا باشندا بالخصوص ٺٽي ۽ ننگر جا باشندا اسان اهي خوش نصيب ماڻهو آهيون اهو اسان جو ٺٽو جنهن کي بغداد ثاني چيو ويندو هيو اهو ٺٽو جنهن کي اڄ به جيڪو آهي مختلف قسم جا ماڻهو هتي اچن ٿا اهي هنن شين کي ڏسن ٿا انهن مان عبرت وٺن ٿا ته اوهان به اچو اچي ڪري هن ٺٽي کي ڏسو هن مڪلي کي ڏسو پنهنجي ماڻهن کي ڏيکاريو پنهنجي ماروئڙن کي ڏيکاريو تان ته اوهان کي اسان جي ايندڙ نسل کي اهو پتو پوي ته اسان جي ماضي ڇا هئي ۽ اسان هينئر ڪٿي بيٺا آهيون. ڪئميرا مين شعيب ڪنڀار سان گڏ زبير جعفراڻي هڪ چڪر وري به انشاء الله اوهان سان حاضر ٿينداسين. جيئي سنڌ جيئي لطيف.